سورة الفاتحة مكية. أعوذ بالله من الشيطان الرجيم. پناهه ٿو وٺان شيطان مردود کان. بسم الله الرحمن الرحيم. الله ٻاجهاري نهايت رحم واري جي نالي سان شروعات. الحمد لله رب العالمين. سڀ ساراهه الله لاء آهي جو پالڻهار جهانن جو. الرحمٰن الرحيم. گهڻو ٻاجهارو وڏي رحم وارو. مالڪ يوم الدين. مالڪ ڏينهن حساب جو آهي. اياڪ نعبد و اياڪ نستعين. تنهنجي ئي ٻانهپ ٿا ڪريون ۽ توکان ئي مدد ٿا گهرون. اهدنا الصراط المستقيم. ڏيکار اسان کي واٽ سڌي. صراط الذين انعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. واٽ انهن جي فضل ڪيو تو جن تي نه ڏمر پيو جن تي ۽ نه گمراهه ٿيا. صدق الله العلي العظيم.